ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 2-ئاينىڭ 23-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنىڭ بىرىنچىسى، ھازىر روسىيەدە، روسىيە ئاھالىسى، پۇقرالار بانكىدىن بەس-بەستە پۇل چىقىرىپ ئېلىش ياكى ئۆزى ئامانەت قويغان پۇلنى بانكىدىن چىقىرىپ ئېلىش، شۇنداقتىن بۇ دوللارغا بېرىپ تاقىلىدىغان ياكى دۆلەتنىڭ پېرېۋوتىغا بېرىپ تاقىلىدىغان ئىش. شۇنداق ئىش ئىكەن. ھازىر موسكۋا ۋە باشقا شەھەرلەردە بۇ ئىش باشلاندى. دېمەك، بۇ بىر تەرەپتىن ھازىر روسىيە ئىقتىسادىنىڭ قانداق ئورۇنغا چۈشۈپ قالغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەتەندىشىم. ۋەزىيىتىمىزنىڭ ئىككىنچىسى، بىرسى دەيدۇ، جاڭ يۈشا تۇتۇلغان كۈنى ياكى شۇ ۋاقىتلا ياكى شۇ كېچىسى بىر تەرەپ قىلىۋېتىلدى، گېنېرال ليۇ جىنلى بىلەن بىرلىكتە، دېدى. بەزىلەر دەيدۇ، جاڭ يۈشا ھازىر شېنجېن شەھىرىدە مىرزا قاماقتا دەيدۇ. يەنە بەزى تور بەتلىرى دەيدۇ، جاڭ يۈشا ھازىر بېيجىڭدە مەلۇم بىر ئورۇندا شەھەرلىك گارنىزون بىلەن مەركەزىي قوغداش پولكىنىڭ، خىتايچە جىڭۋېيتۇەن دەمدۇ، پولكىنىڭ ئىككى تەرەپ نازارىتى ئاستىدا تۇرۇۋاتىدۇ جاڭ يۈشا دەيدۇ، ۋەتەنداش. ھازىرقى بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز ئەنە شۇ. ئۇنىڭدىن كېيىن تۈنۈگۈن سىلەرگە تاپشۇردۇق، مەسىلەن، ئامېرىكا ئاۋازىدا ئېھتىياجغا قاراپ ئادەم ئۆلتۈرۈش. بۇرۇن بىر قېتىم ئامېرىكا ئاۋازى شۇنداق بىر ماقالە ئېلان قىلىپ، ئۇنىڭدا قانۇن سىرتىدا ئادەم ئۆلتۈرۈش دېگەن ئىدى. بۈگۈن شۇنىڭ ئىككىنچى لېكسىيەسىنى تەييارلاپ ئەكەلدۇق. ۋەتەنداشلارنى شۇ لېكسىيەلەر بىلەن تەمىنلەيمىز. ئەۋۋەل قىسقا خەۋەرلەر شەكلىدە بۈگۈنكى ۋەزىيەتتىن خەۋەر تاپايلى، ۋەتەندىشىم. 22-كۈنى، يەنى 2-ئاينىڭ 22-كۈنى، چاغان بايرىمىنىڭ 5-كۈنى. سىياسىي ئۆزگىرىش، چۆچۈيدىغان ئىش. برونېۋىكلار، ھەربىي ماشىنىلار بېيجىڭ شەھىرىگە كىردى. خاننى ياكى پادىشاھنى قولغا ئالدى، تۇتتى. قۇرۇقلۇق ئارمىيە قوماندانى خەتەرگە قارىماي، شى جىنپىڭغا ھۇجۇم قىلدى، يەنى شى جىنپىڭنى قولغا ئېلىشقا ھۇجۇم قىلدى. جىڭمىڭ قىزىق نۇقتىلىرى. 8 سائەت ئىلگىرى. بۇ 8 سائەت ئىلگىرى دەيمىز، تۆۋەنگە نېمە دېسىڭىز، تۈنۈگۈنكى خەۋەرلىرىمىز كونىرىدى، ئەمدى بۇ خەۋەرلەرنىڭ يېڭى ئىكەنلىكىنى سىلەرگە ئىسپاتلاش ئۈچۈن. 8 سائەت ئىلگىرى. ھازىر سائەت 12 بولدى، دېمەك، ئەتىگەن سائەت قانچىدە بولغان بولدى بۇ؟ 8 سائەت ئىلگىرى. 2-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلىشتىن بۇرۇن، بۇ زىيارەت داغدۇغىلىق زىيارەت بولىدۇ، دېدى. ھازىر كۆپ تور بەتلىرى مۇشۇ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ مۇشۇ سۆزىنى تەتقىق قىلىۋاتىدۇ، ئانالىز قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن مۇشۇ بىر تور بېتىنىڭ قىسقا خەۋىرى سۈپىتىدە سىزگە مەن بۇنى ئېلىپ كەلدىم. نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلىشتىن بۇرۇن، بۇ زىيارەت داغدۇغىلىق زىيارەت بولىدۇ، دېدى. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى. 1 سائەت ئىلگىرى. بۇ ئەتىگەن سائەت 8دىن 1 سائەت ئىلگىرى. ھازىر 12، 1 بولاي دېدى. 1 سائەت ئىلگىرى، 2-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. بۇ قېتىم داغدۇغىلىق زىيارەت قىلىش، بېيجىڭنى داغدۇغىلىق زىيارەت قىلىش. بۇ راست قالتىس ئېيتىلغان گەپ سۆز، ۋەتەنداش. بۇ قالتىس چىرايلىق ئېيتىلغان سۆز بۇ سۆز، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئېكراندا. مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىدا ھەم سىياسىي ئۆزگىرىش يۈز بەردى. مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى، سىز بىزگە بەلگىلىك كومىتېت، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر تەشكىلىي ئاپپاراتى، ھۆكۈمەتنىڭ ياكى پارتىيەنىڭ. بۇ ئاساسلىق كادىرلار مەسىلىسى ۋە ئۇنىڭ تەرجىمىھالى دېگۈدەك، ئاندىن خىيانەتچى، ئوغرى خىيانەتچى دېگۈدەك شۇلارغا دىققەت قىلىپ تۇرىدىغان ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى. ھازىر بۇ كومىتېتىمىز سىياسىي ئۆزگىرىش يۈز بەردى دەيدۇ. خۇ چۈنخۇا قايتىپ كېلىدۇ. ھوقۇق بېشىغا خۇ چۈنخۇا قايتىپ كېلىدۇ. ئەسلى ماۋزۇ، ئىككى قۇرۇلتاي ئېچىلىش ھارپىسىدا بېيجىڭدە قان تۆكۈلدى. ئالتۇن كۆز تور بېتى، 2-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. بۇ ھېلىقى جاڭ فوشىكا دېگەننىڭ خەۋىرى ئىدى. بۇ قىسقا خەۋەر. بۈگۈن ئىسمىنى ئۇ ئالتۇن كۆز دەپ ئىسىم قويۇپتۇ بۇنىڭغا. يېڭىدا ئۆزگەرتىپتۇ، مەن سىلەرگە تاپشۇردۇم، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر، يەتتە نەپەر گېنېرال قان تۆكۈلگەن ئاي. بېيجىڭنىڭ كەيپىياتى. ھەقىقەتنى كېڭەيتىش تور بېتى، 2-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، شىنخۇاشې شى جىنپىڭنى ئۇزىتىپ قويدى. جەنۇبىي جۇڭگودا قوزغىلاڭ كۆتۈرۈلدى ۋە ئوردىغا قىستاپ كەلدى. ئەسلى ماۋزۇ، خۇبېي ئۆلكىسىدە زور كۆلەمدە قوزغىلاڭ كۆتۈرۈلدى. جۇڭگو دۆلەت مەھكىمىسىنى تەۋرەتتى. شىنخۇاشې ماقالە ئېلان قىلىپ، شى جىنپىڭنى ئۇزاتتى. شى جىنپىڭ سېما ياڭبيەن. مۇشۇ خىتاينىڭ بىر تۇراقلىق سۆز ئىبارىسى ئىدى. لۇغىتىمنى ئىزدەپ تاپالمىدىم، ۋەتەن. سېما ياڭبيەن. ئالتۇن كۆز ساغلاملىقى تور بېتى. 2-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. دېمەك، خېبېيدە، نېمە، خۇبېيدە نامايىش بولدى، زور كۆلەملىك قوزغىلاڭ. شى مىڭزى، مەسىلەن، شى جىنپىڭنىڭ قىزى. شى مىڭزى شى جىنپىڭ ۋە ئانىسى فېڭ لىيۈەننىڭ ھاياتىنى تەلەپ قىلغاندا، گېنېرال لى چياۋمىڭ رەت قىلدى. خېجى، سەندۇڭ قاتارلىق رايونلاردا، خېبېي، كەچۈرۈڭلار، خېبېي ئۆلكىسى، سەندۇڭ ئۆلكىسى قاتارلىق رايونلاردا توپ ئاۋازى ئارقا-ئارقىدىن، ئوق ئاۋازى ئارقا-ئارقىدىن كەلمەكتە. شەنخې دۇڭخۇ تور بېتى، 2-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. مەدى شىمىڭ دېگەن تۈنۈگۈن قولغا ئالدى دېگەندە، شى جىنپىڭ ۋە شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىيۈەن، قىزى شىمىڭزى بىرلىكتە قولغا ئېلىندى دېگەن. بۇ قولغا ئېلىنغان ئادەم يەنە كىمگە ئىلتىماس قىلىپ، دادىسى بىلەن ئانىسىنىڭ ھاياتىنى ساقلاپ قالماقچى بولىدۇ؟ ئۇنداقتا بۇ شىمىڭزىنىڭ تۇتقان ئورنى نەدە؟ قولغا ئالغان بولساڭ، ئۇ تۈرمىدە بولۇشى كېرەك. تۈرمىنىڭ سىرتىدا بولسا، نېمىشقا تۈرمىنىڭ سىرتىدا قالدى؟ ياكى سەن ئەۋۋەلقى خەۋەرلەردە نېمىشقا ئۈچىلىسى قولغا ئالدۇق دېدىڭ، يەنە بۇ نەدىن چىقتى؟ بۇ خىلمۇ خىل خەۋەرلەر كەپ تۇرىدۇ، مۇنداق ئەھۋالدا ۋەتەنداش ئەمدى. مۇشۇنداق گەپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. سەندۇڭ ناۋبۇ قۇرۇقلۇق ئارمىيەسى ئالاھىدە قىسىملىرى بېيجىڭغا ياردەمگە يېتىپ كەلدى. جاڭ يۈشانى قۇتقۇزايلى، مەركىزىي كومىتېتنى قوغدايلى، دېدى. تەنقىد، سۇشاخۇ، 2-ئاينىڭ 23-كۈنى سائەت 12دە كەلگەن خەۋەر، ھازىر يېتىپ كەلگەن خەۋەر. بۇ يەردە سەندۇڭدا بۇ نابۇ قۇرۇقلۇق ئارمىيە ئالاھىدە قىسىملىرىنىڭ ئومۇمىي سانىنى ھازىر سۇشاخۇ ئىككى دىۋىزىيە ئەسكەر دېگەندەك ئېغىزغا ئالدى، ۋەتەنداشلار. يەنە بىر خەۋەر، دۆلەت ئۇستازى جېن شەرۇڭ تۇيۇقسىزلا شى جىنپىڭنىڭ شەرق باش كۆتەردى، غەرب زەئىپلەشتى دەيدىغان تەتۈر مەنتىقىسىنى ئىنكار قىلدى. ئامېرىكىنىڭ گۈللىنىشىنى ماختىدى. جۇڭگونىڭ زەئىپلەشكەنلىكىنى ئەيىبلىدى. جاڭسىنجى، 2-ئاينىڭ 23-كۈنى. ئەنە مانا بۇ كاتتا خەۋەركەن. ئەنە ئۈستىگە تور بېتى ھەم ئوچۇق. سىزگە، بىزگە ئوچۇق. جاڭسىنجى، بۇ خىتاي دېموكراتلىرىنىڭ بىرسى، ئۇ ياپونىيە تۇرۇشلۇق ئادەم بۇ. جاڭسىنجىنى بىلىسىلەر. ھازىر بۇ يەردە نازۇك بىر مەسىلىنى ئوتتۇرىغا ئالدى. نېمە مەسىلە دېسىڭىز، بۇ يەردە جىن شەنرۇڭ، جىن شەنرۇڭ، جىن شەننەنمۇ بۇ ئىككى ئاكا-ئۇكا. بىرسى ئارمىيەدە، بۇ جىن شەنرۇڭ ئۆزى بىر ئالىي مەكتەپنىڭ پروفېسسورى. بۇ شى جىنپىڭنى قوللاپ كېلىۋاتقان، ئاقلاپ كېلىۋاتقان ۋە ئۇنىڭغا نەزەرىيىۋى سۆز ئاساسلارنى تېپىپ بېرىۋاتقان ئادەم ئىدى. بىز بۇنى مەن مۇشۇنداق ئۈچ قېتىممۇ، تۆت قېتىم سىلەرگە تونۇشتۇردۇم. بۈگۈن ئەمدى شۇ نەزەرىيىچىسى، شى جىنپىڭنىڭ نەزەرىيىچىسى جىن شەنرۇڭ يۈرەكلىك ھالدا ئوتتۇرىغا چىقىپ، شى جىنپىڭ دېگەن سۆز، شەرق باش كۆتەردى، غەرب چۆكتى دەيدىغان مۇشۇ سۆزنى ئىنكار قىلدى دېگەن گەپ يان تەرەپتىن بىر ھەقىقەتنى ئىسپاتلاپ بېرىدۇ، ۋەتەنداش. ئۇ بولسىمۇ شى جىنپىڭنىڭ قولغا ئېلىنغانلىقىنى ئىسپاتلاپ بېرىدۇ. ئەگەر شى جىنپىڭ قولغا ئېلىنمىغان بولسا ئىدى، بۇ يۈرەكلىك ھالدا ئوتتۇرىغا چىقىپ، شى جىنپىڭنىڭ سۆزىنى ئىنكار قىلىدىغان سۆزنى جۇڭگودەك بىر دۆلەتتە قىلالىشى بۇ مۇمكىن ئەمەس، ۋەتەنداش. دېمەك، ھازىر نەزەرىيىچى، جۇڭگودا بىر نەزەرىيىچى، پارتىيەنىڭ نەزەرىيىچىسى ياكى شى جىنپىڭنىڭ نەزەرىيىچىسى جىن شەنرۇڭ ھازىر شى جىنپىڭنى تەنقىدلەيدىغان بولدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. بۇنىڭ ئىسمى دۆلەت ئۇستازى دەپ ئاپتۇ جاڭسىنجى. يەنە بىر خەۋەر. كىمدىن بىرسى ئوق ئاتتى. ھەر قانداق ۋاقىتتا ھەربىي ھالەت ئوتتۇرىغا چىقىدۇ. بېيجىڭ داۋالغۇش ئىچىگە كىرىپ قالدى. شى جىنپىڭنىڭ تەقدىرى 48 سائەت ئىچىدە بىر تەرەپ بولىدۇ. تۈنۈگۈن يېتىپ كەلگەن بىر تور بېتىدە، ھازىر ساقلاغلىقتا يېزىۋالماپتىمەن مانىڭغا. ۋلادىمىر پۇتىننىڭ 47 كۈن ۋاقتى قالدى، دېدى. ئۇنىڭغا سېلىشتۇرغاندا، شى جىنپىڭنىڭ تەقدىرى 48 سائەت ئىچىدە ھەل بولىدۇ، ياكى ئاق بولىدۇ، ياكى قارا بولىدۇ. قولغا ئالغان ۋاقىتتا ئوتتۇرىغا چىققان بىر جۈملە سۆز پارتىيەگە قارشى گۇرۇھ تەشكىللىدى دېگەن گەپنى ئوتتۇرىغا چىقارغان ئىدى. ما ئىككى كۈندىن بېرى ئۇ گەپ تازا تەكرارلانمايۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ ھازىر شى جىنپىڭنىڭ تەقدىرى 48 سائەت ئىچىدە ھەل بولىدۇ. ئاندىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تەقدىرى 47 كۈن ئىچىدە ھەل بولىدۇ. مۇشۇ ئىككى گەپ بىراقلا مۇشۇنداق ۋاقىت تور بەتتە پەيدا بولدى، ۋەتەنداش. بۇ 48 سائەت ئىچىدە بىر تەرەپ بولىدۇ دېگەن شاۋلىن مالىيەسى، بىلىسىلەر، ھېلىقى شاۋلىن مالىيەسى. 3 سائەت ئىلگىرى، ئەتىگەن سائەت 9لاردا، 3 سائەت ئىلگىرى بولسا، مەن 13كە تەييارلىدىم بۇنى، ئەتىگەن سائەت 9دا. روسىيە، يەنە بىر خەۋەر، روسىيە ئوت ئىچىدە يېنىشقا باشلىدى. ئۇكرائىنا تېز سۈرئەتلىك ھۇجۇمنى باشلىدى. ئۇرۇش قىلىش تېخنىكىسى تور بېتى، 2-ئاينىڭ 23-كۈنى ئەتىگەن سائەت 6دا، بۈگۈن ئەتىگەن سائەت 6دا. دېمەك، ئۇكرائىنا ھۇجۇم قىلدى، ھۇجۇمنى باشلىدى. ھازىر روسىيە ئوت ئىچىدە يېنىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمدى ئۆزىمىزنىڭ لېكسىيەسىگە كېلەيلى. بۇ لېكسىيە ئۆزىمىزنىڭ دېگەندە ئۇيغۇرلارنىڭ تەقدىرىگە ۋە فالۇنگوڭچىلارنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا ئاۋازى مەخسۇس زىيارەت. ئېھتىياجغا يارىشا ئادەم ئۆلتۈرۈش. ئېھتىياجغا يارىشا ئادەم ئۆلتۈرۈش. ئاپتورى جېن جېكلىك. جۇڭگونىڭ ئېھتىياجىغا يارىشا ئادەم ئۆلتۈرۈپ، ئادەم ئىچكى ئورگانىزمىنى كېسىپ ئېلىش سىستېمىسىنى پاش قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۆۋەندە كۆرىدىغىنىڭلار بۇ زىيارەتنىڭ زىيارەت خاتىرىسى. ئامېرىكا ئاۋازى، مەن ئامېرىكا ئاۋازىنىڭ مۇخبىرى. مەن قويىدىغان بىرىنچى سوئال شۇكى، جۇڭگو ئادەمنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئالىدۇ دەپ ئەيىبلەشنى كەلتۈرۈشكە، ئەيىبلەشنى تەكشۈرۈشكە، كەچۈرۈڭلار، كېسىپ ئالىدۇ دەپ ئەيىبلەشنى تەكشۈرۈشكە سىزگە نېمە ھەيدەكچىلىك قىلدى؟ بۇ كىتابنى، ئۆزىڭىز يازغان كىتابنى سىز نېمىشقا ھازىر نەشر قىلدىڭىز؟ جاۋاب. جېن جەكىلىكنىڭ جاۋابى. ئالدى بىلەن دەيدىغىنىم، ئېھتىياج بويىچە ئادەم ئۆلتۈرۈش ماۋزۇلۇق بۇ كىتاب 20 يىل تەتقىقات ئېلىپ بېرىشنىڭ نەتىجىسىدۇر. قالتىس، غەيرەتلىك تەتقىقاتچىلار 2006-يىلدىن باشلاپلا چوڭقۇر تەكشۈرۈشكە كىرىشكەن. ئۇ چاغلاردا مېنىڭ بۇ ئىشنىڭ ھەقىقىي ماۋجۇتلۇقىنى تونۇپ يەتكەن چاغلىرىم ئىدى. ئەينى چاغدا مەن ئىككى خىل يول ئارقىلىق بۇ ئىشلارنى تونۇپ يەتكەن ئىدىم. شۇ چاغدا بۇ خەۋەرنى بۈيۈك ئىرا ۋاقىت گېزىتىدە خەۋەر قىلغان ئىدۇق. بىرىنچى قېتىم بۇ ئىشنى پاش قىلغان كىشى ئەننى ئىسىملىك بىر نەپەر ئايال كىشى ئىدى. ئۇ شۇنداق دېگەن ئىدى: مەلۇم جازا لاگېرىغا ئوخشايدىغان بىر يەردە، دىققەت قىلىڭلار، ۋەتەنداش، مەلۇم جازا لاگېرىغا ئوخشايدىغان بىر يەردە كىشىلەر، فالۇنگوڭ مۇرىتلىرى مۇشۇ يەرگە نەزەربەند قىلىنغان. بۇ كىشىلەر ئېھتىياجغا قاراپ ئۆلتۈرۈلەتتى. ئىچكى ئەزالىرىنى كۆچۈرۈشنى تەمىنلەيتتى. ئىچكى ئەزالىرىنى كۆچۈرۈش مۇلازىمىتىنى ئىچكى ئەزا بىلەن تەمىنلەيتتى. ئوخشاشلا بىر ۋاقىتتا يەنە بىر ئىش ئوتتۇرىغا چىقتى. تېل ئاۋىۋ ئۇنىۋېرسىتېتىدا، ئىسرائىلىيە، ئىچكى ئەزالارنى بىر بەدەندىن ئىككىنچى بەدەنگە كۆچۈرۈش بىلەن شۇغۇللىنىدىغان دوختۇرنىڭ مۇشۇنداق ئىچكى ئەزا كۆچۈرۈشكە ھاجەتمەن بىر نەپەر بىمارى بار ئىدى. بۇ مۇدىر دوختۇرنىڭ ئىسمى جاكوب لېۋى. بىز ئاخىرىدا بۇ كىشى توغرىسىدا يەنە توختىلىمىز. چۈنكى بۇ كىشى ئاخىرىدا بىر پائالىيەتچىگە ئايلاندى. يەنە بىر شۇنداق ئېھتىياجلىق بىر كېسەل بار ئىدى. يۈرەك كۆچۈرۈشنى ئۇزۇندىن بېرى كۈتۈپ تۇراتتى. بىر كۈنى بۇ بىمار ماڭا مۇنداق دېدى: «2 ھەپتىدىن كېيىن ئاللىقاچان ئۆچرەتكە تۇرغۇزۇلغان بىر قېتىملىق يۈرەك كۆچۈرۈش ئوپېراتسىيەسىنى قوبۇل قىلىمەن.» تېل ئاۋىۋ ئۇنىۋېرسىتېتى دوختۇرخانىنىڭ مۇدىرى دوختۇر ماڭا تەپسىلاتنى سۆزلەپ بەرگەندە، پۈتۈن بەدەنلىرىم تىكەنلىشىپ كەتتى. جەكلىك، جەين جەكلىك دەۋاتىدۇ ئاپتور، جەين جەكلىك دەۋاتىدۇ. تېل ئاۋىۋ تەرەپتىن قارىغاندا، ئۇ كىشى بۇرۇن ئىسرائىلىيە ئىچكى ئەزا كۆچۈرۈش جەمئىيىتىنىڭ مەسئۇلى بولۇپ ئىشلىگەن. ئۇ بۇ ئەسلا مۇمكىن ئەمەس دېدى. ئۇ بۇ ئەسلا مۇمكىن ئەمەس، يەنى يۈرەكنى كۆچۈرۈش ئەسلا مۇمكىن ئەمەس دېدى. مۇتلەق مۇمكىن ئەمەس. چۈنكى ئۇنداق بولمايدىكەن، سەن چوقۇم بۇنىڭ ئۈچۈن بىر ئادەمنىڭ ئۆلتۈرۈلۈشىنى بىلىشىڭ كېرەك. دېمەك، يۈرەك كۆچۈرۈش دېگەن گەپ بىر ئادەمگە ئىككىنچى بىر ئادەمنى ئۆلتۈرۈپ، شۇ ھامان ئۇنىڭ يۈرىكىنى بۇنىڭ كۆچۈرۈش دېگەن گەپ. شۇڭا سەن بۇنى بىلىشىڭ كېرەك دېدى. لېكىن ھېلىقى بىمار كىشى يۈرەك يۆتكەش، يەنى يۈرەك كۆچۈرۈش ئوپېراتسىيەسىنى قوبۇل قىلدى. شۇنىڭدىن كېيىن ئىسرائىلىيەگە قايتىپ كەلدى. ئىككىنچى قېتىم يېتىپ كەلگەن خەۋەر. جۇڭگولۇق پاش قىلغۇچىدىن يېتىپ كەلگەن خەۋەردۇر. ئۇنىڭ ئېرى تاشقى كېسەللەر دوختۇرى ئوپېراتسىيەگە بىۋاسىتە قاتناشقان. ئۇ تىرىك ئادەمنىڭ ۋۇجۇدىدىن 2000 دانە مۈڭگۈزلۈك پەردىنى كېسىپ ئالغان. شۇنىڭدىن كېيىن داۋاملىق قاباھەتلىك چۈش كۆرىدىغانلىقىنى خوتۇنىغا سۆزلەپ بەرگەن. ئايالى ئۇنى پۇشايمان قىلىشقا، تۆۋە قىلىشقا مەجبۇرلىغان. ئاخىرى ئۇ ئورنىدىن دەس تۇرۇپ، پاش قىلىشنى قارار قىلغان. ھە، ۋەتەنداش. يەنە باشقا تەرەپتىن كەلگەن بىر خەۋەر. بىر نەپەر ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش بۆلۈمىنىڭ مۇدىرىنىڭ ئۆزىنىڭ كەچۈرمىشلىرىدىن يېتىپ كەلگەن خەۋەردۇر. بۇ ئىككى تەرتىپلىك ئەيىبلەشنى بىرلەشتۈرسە، يەنە بەزى تەتقىقات ۋە تەكشۈرۈشلىرىمىزنى قوشقاندا، مەن شۇنى تونۇپ يەتتىمكى، بۇ ئىش ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش ئىنتايىن قورقۇنچلۇق ۋە ئىنتايىن ۋەھىمىلىك. ئىنتايىن ۋەھىمىلىك ھەم ھەقىقەتەن مەۋجۇت ئىشتۇر. بۇ ئىش ھازىر جۇڭگودا غالجىرلىق دەرىجىسىگە بېرىپ يەتتىكى، بۇ ئىش ھازىر جۇڭگودا غالجىرلىق دەرىجىسىگە بېرىپ يەتتىكى، ئىنساننىڭ ئىشەنگۈسى كەلمەيدۇ. ئىنساننىڭ ئىشەنگۈسى كەلمەيدۇ. ئامېرىكا ئاۋازى مۇخبىرى. سوئال: بىز كىتابنىڭ ماۋزۇسى ھەققىدە توختىلايلى. ئېھتىياجغا قاراپ ئادەم ئۆلتۈرۈش. بۇ ماۋزۇ ئەمەلىي قاتلىمىدا نېمە مەنا بار؟ بۇ سىستېما، يەنى جۇڭگودا قانداق ھەرىكەت ياكى قانداق پائالىيەت قىلىدۇ؟ تۈنۈگۈن بىر بەتنى ئاڭلاتتىم، ۋەتەنداش. ئەمدى بىر بەتنى ئاڭلاتتىم سىزگە. بۇ يەردە فالۇنگوڭ دېگەن توغرىسىدا مېنىڭ ئۆزۈمنىڭ كۆز قارىشى بار، ھازىر بۇ يەردە سۆزلىمەي. بۇ ئىشنى سىزنىڭ تەسەۋۋۇرىڭىزغا قويۇپ قوياي. ھازىر مۇشۇ ئىچكى ئەزالارنى كېسىۋېلىش، تىرىك تۇرغۇزۇپ كېسىۋېلىش، ئاندىن بىر بەدەندىن ئىككىنچى بىر بەدەنگە يۆتكەش، يۇقىرىدا تىلغا ئېلىنغان يۈرەك كۆچۈرۈش دېگەن گەپ، سوقۇۋاتقان يۈرەكنى كېسىپ ئېلىپ ئىككىنچى بەدەنگە دەرھال سېلىش. يەنى ئۇ ئادەمنى دەرھال ئۆلتۈرۈپ، ئىككىنچى بىر كېسەل ئادەمنىڭ بەدىنىگە دەرھال يۆتكەش دېگەن گەپ، ۋەتەنداش. بىز سىلەرگە تالاي قېتىم سۆزلىدۇق. ئامېرىكىلىق ئالىم ئېتان گوتمان ھەر يىلى 35 مىڭ نەپەر ئۇيغۇرنىڭ بۆرىكى، جىگىرى، يۈرىكى كېسىپ ئېلىنىدۇ. 35 مىڭ ئۇيغۇر. تىرىك تۇرغۇزۇپ، ئۇنىڭ يۈرىكى، بۆرىكى، جىگىرى كېسىپ ئېلىنىدۇ. ئىچكى ئەزانى كۆچۈرۈش دېگەن شۇنداق بولىدۇ، ۋەتەندىشىم. بىز بۇنى كېسىپ ئالايلى، ھەرىكەتكە كەلتۈرۈپ قويايلى، مېدىتسىنا تېخنىكىسى ئارقىلىق قايسى بىرسى كەلگەندە ئۇنىڭغا سېلىپ بېرەيلى دەيدىغان قائىدە يوق، ۋەتەندىشىم. چۈنكى ئۇ قان تېمىپ تۇرغان يۈرەكتۇر. چۈنكى ئۇ قان تېمىپ تۇرغان بۆرەكتۇر. چۈنكى ئۇ قان تېمىپ تۇرغان تال ۋە قان تېمىپ تۇرغان كۆز مونچاقتۇر. ئۇيغۇر ئايرىلىۋاتىدۇ، ئۇيغۇر شۇ ئىچكى ئەزالىرىدىن ئايرىلىۋاتىدۇ، ئاخىرى ئۆزىنىڭ ھاياتىدىن ئايرىلىۋاتىدۇ. ئۇنىڭ كىچىكى نارەسىدە ئىدى، ياشقا توشمىغان، ئۆتكەندە سۆزلىدۇق. ئۇنىڭ چوڭى 6 ياشلىق، 7 ياشلىق بالىلار. ئۇنىڭ چوڭى يەنە 18، 26 ياشلىق ئۇيغۇر ياشلىرى. ئۇيغۇر ياشلىرى. نىدا قىلەي، مىللەت، نىدا قىل. نىدا قىل. ئاھ دېگىنە، ھەي مىللەت، ئاھ دېگىنە. بېشىڭغا كەلمەيدۇ، بىلمەيسەن بۇ ئىشنىڭ نېمە ئىكەنلىكىنى. سۆزلەپ بەرسە ئاڭلايسەن، چۈشەنمەيسەن بۇ ئىشنىڭ نېمە ئىكەنلىكىنى. بىر ئادەمنى تىرىك تۇرغۇزۇپ، ئوپېراتسىيە ئۈستىلىگە ياتقۇزۇپ، ئۇنىڭ يۈرىكىنى كېسىپ ئالىدىغان ئىش. ئۇ يىغلايمەن دېسە، ئاۋازى بىنتلانغان ئاۋاز. دادا دېسە، دادا ئاڭلىمايدۇ، ئانا دېسە، ئانا ئاڭلىمايدۇ. ئۇ ئېھتىمال بىرىنچى قەدەمدە پىچاق تەگكەن ھامان ئۇ ئانا دەيدۇ، دادا دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئاۋازنى ئېغىزدىن چىقارمايدۇ. ئاشۇنىمۇ ئېغىزدىن چىقىرالمايدۇ. دادىسى ئاڭلىمايدۇ، ئانىسى ئاڭلىمايدۇ. كېچىلەردە، كېچىلەردە ئۇخلىماي ئېمىتىپ چوڭ قىلغان ئانىسى ئۇنىڭ نىداسىنى، قىساسىنى، ساسىنى ئاڭلىمايدۇ. ئاڭلىيالمايدۇ. خىتاينىڭ ۋەھشىيلىكى مانا مۇشۇ يەرگە يەتتى ھازىر. بۇ قانداقتۇ كومپارتىيە سىياسىتى، قانداقتۇ سولچىللىق سىياسىتى، قانداقتۇ مىللەتچىلىك سىياسىتى، ۋەھشىيلىك. خىتاي مىللەتچىلىكىنىڭ ۋەھشىيلىك دەرىجىسى ئۇيغۇرنىڭ ۋۇجۇدىدا مۇشۇنداق ئەمەلىيلەشتى. فالۇنگوڭنىڭ ۋۇجۇدىدا مۇشۇنداق ئەمەلىيلەشتى. ھازىر بۇ كىتاب نەشر قىلىپ، ئىنگلىز تىلىدا پۈتۈن دۇنياغا تارقالدى. پۈتۈن دۇنياغا تارقالدى، ۋەتەن. بەلكى بىرىنچى بولۇپ خۇدامۇ ئوقۇغان بولۇشى مۇمكىن بۇ كىتابنى. دۇنياغا تارقالدى، ۋەتەن. ئۇيغۇر مۇشۇنداق ئۆلۈۋاتىدۇ. مۇشۇنداق ئۆلۈۋاتىدۇ ئۇيغۇر، ئۇيغۇر تىلىدا سۆزلەشنى ئۆگىنىۋالغان ئەجنەبىيلەر نېمە دەۋاتىدۇ؟ شەرقىي تۈركىستان قىرغىنچىلىقى دەۋاتىدۇ. ئۇيغۇر قىرغىنچىلىقى دېمەي، شەرقىي تۈركىستان قىرغىنچىلىقى دەۋاتىدۇ. قورچاق ھۆكۈمەتچىلەر ۋە يەنە باشقا ھۆكۈمەتچىلەر شەرقىي تۈركىستان قىرغىنچىلىقى دەۋاتىدۇ. بۈگۈن ئىككىنچى بەتنى يەتكۈزدۈم، ئاللا خالىسا ئەتە ئۈچىنچى بەتنى سۆزلەيمەن، ۋەتەندىشىم. ئەدەبىياتىمىزنى قوغدايلى دېگەن تېمىدا تۈنۈگۈن لېكسىيە تەييارلىغان ئىدىم، ۋاقىت يېتىشمەي قالدى تۈنۈگۈن. سەل چارچاپ توختاپ قالدىم. بۈگۈن ھازىر ئىككىنچى قېتىم لېكسىيەمدە شۇنى سۆزلەيمەن، ۋەتەن.